السلام علیکم گلیں چاروکاں، ما شمارا وتی چینل ءَ وش اتک کنیں۔ پی سی اے ءِ باروا ما وانگایاں۔ مرچی ما شمارا پی سی اے توکا دو چیز کہ استاں اہم آں، ہمایانی بارا کمو سمجھنے کوشش کنیں۔ اے کمپیوٹر ءِ میموری گوشگ باں۔ یکے سیکنڈری میموری، یکے پرائمری میموری ایں۔ اے ایشاں چہ کمپیوٹر کہ استیں وتی میموری سسٹم ءَ مینیج کنتیں۔ تو شمارا سمجھارینی کہ آ پرائمری میموری اور سیکنڈری میموری توکا چی فرق ہے۔ پرائمری میموری ریم گوشنت اور روم بھی گوشن۔ دو قسم ہے، مطلب پدا پرائمری میموری گوشن، یکے ریم ہے اور یکے روم ہے۔ ریم اور روم ءِ توکا فرق ہمیش انت کہ ریم کہ استیں، ہما ٹیم ءَ کہ کمپیوٹر چلگا ایں، ہما ٹیم ءَ چیزاں سیو کنتیں، پدا کہ کمپیوٹر بند بی گڑا آیاں پدا گار کنتیں۔ باقی روم آ چیزاں گار نہ کنتیں، روم ءِ پدا کم الٹیں۔ بلے روم کہ استیں یک پرائمری میموری گوشگ بی۔ دومی نیمگا سیکنڈری میموری اگاں ما بچاراں، ہارڈ ڈسک ایں، سی ڈی وغیرہ روم، اے چوناں اے پرماننٹلی چیز وتی توکا سیو کنت، کمپیوٹر بندی ءَ چہ بعد تو ہارڈ ڈسک ءِ توکا تئی چیز محفوظ ایں۔ تو ہمے واسطے سیکنڈری میموری ایشرا گوشن کہ اے کمپیوٹر چہ جدا ایں، مطلب ہما ٹائم ءَ کمپیوٹر ورکنگ ایں، بجلی اگر کمپیوٹر ملگا ایں، کمپیوٹر ورکنگ کنگا ایں، تو آ ٹائم ءَ بھی اے چیز سیم آں، سوری، ایشی توکا اگر پدا کمپیوٹر بند بھی بکناں، ہارڈ ڈسک ءِ توکا ما ہرچی سیو کتا ہما حساب آں۔ ٹھیک ہے، اے دوئیں کمپیوٹر میموری آں، سیکنڈری میموری اور پرائمری میموری۔ تو ایشی توکا پدا مطلب اگر ایشی کیپیسٹی ءَ بچاراں، مرچی باندا روچ پہ روچ بڑان ایں، انو ٹی بی ءَ چہ بھی سریں، مطلب جی بی ءَ چہ گوستا۔ بلے اے چیز فکس نہ ایں، انو بھی لیپ ٹاپ استاں، 250 جی بی ہارڈ ڈسک توکا استیں۔ تنیگی چیز مطلب کم ءَ چہ بہ، مطلب روچ پہ روچ بڑان ایں، بلے ہر کس وتی گنجائش ءِ مطابق زوری۔ انوگا فرسٹ جنریشن ءِ ما کمپیوٹر بچاراں، آئی توکا ہارڈ ڈسک ہرچی بہ بی میکسیمم 500 جی بی ہمے حسابا، یا کہ مطلب وتی مرضی ءَ لگائین کناں، بلے آ ٹائم ءَ کہ فکس انت، فٹ انت، ایک زیادہ نہ ایں۔ اور ریم ہمے حساب ایں، ریم مرچی باندا 1 G B, 2 G B, 6 G B, 8 G B, ہمے حساب ءَ مطلب چلگا ایں۔ بلے ریم ءِ اسپیڈ بھی لازمی یک کمپیوٹر ءِ واسطہ۔ اگر ہرچی ریم زیادہ بی، انو 1 جی بی ریم ءِ توکا بلا مزنیں مزنیں گیم نہ چلاں، پب جی وغیرہ، تو ریم ءَ بھی بڑھائینگ یک لازمی چیزے، ٹھیک ہے، پرائمری میموری ریم۔ ہارڈ ڈسک کہ استیں تو ہرچی زیادہ وتی چیئے گا، کمپیوٹر ہارڈ ڈسک زیادہ کنے تو اسٹوریج زیادہ آئی توکا کیپیسٹی مطلب زیادہ بیتیں۔ تو پی سی توکا عامیں چیزاں مرچی ما شمارا سمجھارینگا ہوں کہ میموری دو قسم ءَ کہتے ہیں، ٹھیک ہے، ایشاں یاد بکنے۔ انشاءاللہ دیمے ویڈیو توکا ما گیشتریں گیشتریں چیز شمارا ہمے چیزاں مطلب ہرچی پی سی توکا استیں ہمایاں سمجھنے کوشش کناں۔ اور اگر تنگی شما منی چینل سبسکرائب نہ کتا تو بکنتے، پلیز، پلیز لائک بھی بکنتے۔ پریشان مبے، انشاءاللہ رمضان چلگا ایں، گرمی بھی استیں، تو آہستہ آہستہ کمپیوٹر بھی سکھے کوشش کننے کہ کمپیوٹر یک بیسک نیڈ ایں مئے معاشرے توکا۔ انشاءاللہ اے چینل ءَ چہ شمارا شر شریں ویڈیو دست کپی۔ اللہ حافظ۔